یعنی صرف غختی کا تیار دے کوئی پروردگار احکام کا تیار نہ دے جو نہیں پوچھتے یہ پروردگار احکام دے میں یہ نہیں کر لی وہ صرف غختی کا تیار دے پروردگار یہ سنا لیٹس سب کہے اکھوں سے مت دلیل ڈالا پکڑے تو جو اپنا رقم نہ کو دے تو یوں سے دے دا بندہ دورا پروردگار نے گرو نہیں دورا پروردگار نے گرو نہیں ادوے اجر نہ تو لے لے پوتا پوس اسمان کی ائی لیکن کتنا یہ پروردگار مجھے کسو آماندار اپنے کئی تحجید المجودہ کئی ریبون سارے فکرہ کئی بل نیک آماندہ کئی خرم اندر کئی کون کنا بھی بہنے جڑوی یعنی تم نیک آماندہ دی مغاد کئی نیکیہ دی کئی بڑے دی کئی تو تو کوئی ویل نہ کر رہے ملے تو کیسے پروردگار لگو تو مسکی بھی دے دی ملے تو تو خبری تو نہیں خبری یہ تھی یہ حضور نے تو سنو ہو رہی تو رفعان لکے کلیس الرحمن کلیس الرحیم سلوک کلی کلی نبی نموتا کری ملے تو کازت شیئے ویر کم وہ سی آنگی سوٹ ویر کم خطر راش نمولی مولی یاد ہے سلوک وہ شیئے کم لے کی یہی پرادی گو یہی سلوک خطر مو داش نمولی یاد ہوینا کتلے کور ورہ ہی جا مو ترابتا متواجیہ نبی جی ملے تو پرنگ دو سلے کو متواجیہ پرنگ دو سلے کی نورہ خبری سلوک کرنے نورہ باندو لہو اکنم آوان جا دے یعنی مومین کو کور جا در تانگ دیت کی دین کو رحمت کا واسطہ پر دی گور دی موت او نے تو لے نہ کہ کلام مومن ہی جو ہے اور جا خوش ہوتا ہے جس کے سے پر دی گور مو سرا قانون رو اٹھے تو دی گور در اتا مو سا نور او دی پر دی گور نہ ہوئی تے دا مومن سرا مو رابطہ کاشی او کاشی نہیں جا گناہ گوری کاشی دا سو گناہ گوری ہم حرام کام حرام نہ مکی تے دا کرے احکام بزوئی نہ رولم پر دی گور سینو مانی کرے نہ منی کی گم پر دی گور تھی حکم کرے ہا نہ کام بس یہ دوڑا کا پاس ہے جس میں تو پروردی گور اجا کے مو دوانے پولیس مو دوڑا باقی نہ ہو تو کرا مو بینی یا حقیقی نہ میں اپ شالی دا یہ تو پروردی گور دے موس کرا رب تھا ہو گئی سورۃ الحرب سورۃ کریم دے بندہ کرا رب تھا نہ بولی تو پروردی گور کا کی خوب بندہ قرآن مجید کی آئی یا ایها الانسان ما غرک بربک الکریم نجمہ تو ہو رہا زچو سا بدیو کم ماشرے کی زچو سا مثلا بدیو کم اویو آگا دیتما مصرہ محبات کی سورہ سزونا تک تو مریا آغا موسی مورا کوشش کئی چا اخبر دلال مولا چا پر دی گور چیئے سکالا شیطان بندہ دیر بندہ رابطہ بوئی بیا چا کہ یا ایوہ الانسان مو کر رکھا بیرا بی کل کریم تا کریم پر وردی گور نو غرور کی چھو رو واسطے تا دور رحیم پر وردی گور نو غرور کی چھو رو واسطے یہی بندہ رابطہ لوڑی یہی پر وردی گور تو دپورا بنا جڑی یہی بانی سا تو چول تا نیتی جو اس کا عمل تو اس کا عمل ظاہر طرف پر دیکھو نہیں سن جو نہیں یہ اپنی ترین ذریعہ اقل تو کون مگر تو او دے کو دے پر دیکھو نہیں سن او وری سر سے پر دیکھو نہیں سن تو او وری اندر پر دیکھو خوشی اخری جملے تو او سین یو وری موضوع دو وسیع ہے کہ تبلور وری مقاوات یہ قد شرعیت کی تو او سنی کو کر رہے ہوگا اور تو او انسان بیل ہوگا رہے خواہ دے اور انسانوں رجا مشکل خواہ دے اوزوئے نہیں کمی طریقی سا پروردی گور حکم دے حکم یا موسیٰ ادعونی معکم تو او ہوگا رہے تو سمونا کوئی تو سارا ہی خواہ دے سارا چلو کسون جی دے ہوگا رجا مشکل مو نیوات او ہوگا یعنی کشی اوزوئی تا انسانوں جی تو کورا سکتا ہوئے کمی لن جلیش پا دے جلیش پاڑے عظیم شکاڑے دو مقبل والے شکاڑے وہ یہ بہترین امان سکون جگہ تو ہے کلیے ہاں دو کلیے خاص نہیں جلیش بھی سرا تو کلیے بدر گور گئے کہ تو سی رگ تو کو کلیے بدر گور کا مولوی اسلام یہ یو کلیے نہ تو عمر کی ہزر علیہ السلام نے لیے مشکلوا تو کہ جی مولو کلیے تو ہے لگا تو کلیے میں مشکل شو مشکل ہسیو وہ نہیں کہ جیسے کا وقت مشکل لگا مومن رہا ہوگا کومیل کی کومیل دوئے کومیل تکم دعو دے دا ہاری جمیش کی تلاوات توا
جلاوه عظمت يورا هاري جنيش كي تلاوات توا وكاشيري جنيش كي نتلاوات توا مصنوش كي عطار ساتي رسوا بياس كي كيو رتلاوات توا بياس كي كيو رتلاوات توا بياسو كي خير دير كامياس كي كيو نوكو كور كي يو رتلاوات توا كور كي يو بياسو كي تا كور كي ننوو ويلا فالك باكولا كسفندري ندو ويلا برمان نشي تو بولتو توي كمينا يعني زندگين كي يوري بقوله إنسان دول كميل تلاوات تشرف تهاسكيش زون تقول بقوله تشرف هاسكير في تاروسي يدول كميل تلاوات بتوع يو عزيمة دو أوسكا كنور دوي سو كي مولو زندگي كي من نسك زندگي كي يوري ويدول أزاماتي ودول كميل زندگي كي فري نجدان يعني كي وجد إنسان رجامشي تو كسون دو أو كي ويني واجه خلده سكيرين شي تاو كسون كي تنسي مخلص كاسكو كي لأنه يجب أن يكون إمام دور قاسطو كيس كتراكي كاروارك دوري أغطى أوه كيه دي موحي بنا دور قاسطو يولا بنا ووري وطاوكي بجانا وكيه آغي توليك لزانا قاسطومي تغاب دير إمام دوري أغاب دير مخلص بي أغاب دير إزروا سوى سوى قريو تغاب دي غورتا كي آغي إيوكي وقاسطو هاجر مكامال قوم مولي رحمات لكي تداش يجي دي بورا مسوال لكي مكتو سيمون تداش مسوال يسالوت مسالون تا خالف روغل چونکی اذن حادثه کیو چکلے کہ رمضان کا کینا ہوا ہے بوز ہوا ہے یہ بنا ہو چلا والا سارے تو پتر پر دی گونی بھائی وی دا کرو ٹھیک ہے ہاں جے سوتا گیا مسو مسو لوڑ شاہ پر خدے نے ہوا کا سری دے کا سری دے نستی رو والا مثلا بارو نستو پر ور دی گور نا کلا ہوا کا بارو بارو تو ہوا والا مسو نے سو کا سن مسو کا پاک نکلا اسول فاکا اسول اگر سہارو تو جو نماز اس کس کو ہوتی ہے نماز اس کس کو کلا بارو لگی کی جا تو انہوں کا سن دے جو جاوا سکتی یا کسی غریب ہوا جس کا کہ سہارو تو جو دعاؤں کی طرح جو بنو کہ مسو نور رس کے اس کا فتر بلا کو مسو نے کہو مارو ملاو بارو نے کہو ویلی ہاں جی نو مسو سے فلن کہ ویلی کرو دی گورا ان تو سجان کی گناہ دور ہو گئی ہے في واجب الله مسؤول ده تغيير تبرتي دولا لكي موتا بخير يعني ايه بتاخير مسؤول حالك تغيير هذا يبنى هبور ده إذا كن كنس بنى هبور هو زوني هو بيدوت زو بنى هبور يام زركي سينه ويا خال زركي ليس تبرتي دولا زركي موت فما لما رحت تو موني تو زور موني مو كسام ده زركي قريب منو كان مكين زركي ليه إذا يو خدا خبره زنکو علی بنو کدنن کی گیا ہو مصر من لانے کی لتو ایو مصر بارو نہ تک شوری جن ایو کاس واجنا ایو کاس واجنا اشیری زرت دولا مخلص شو دورا ایمان دو شو تو سی تو بای وتا ان لگی دو کی دو کمیل کی کلو دی کو قوم مون جا رحمت نہ کیل کواش قوم مون اشیری بیازنا عبد الله بودی اخو کسونے جادر واقعی ازو بدلش زکا امر بالمعروف نہ مکفسا عمر وجيب جاب قول السوني بزوي روبي روبي الباسكي هو ووس مصورولو تروديغور دي تروديغور اكاس لك تخاينا جنا دا اورا اكاس لك نور تخاينا تكو كاس بنا بورو تروديغور دي مصومون دور كي اوكي جو اكو ماخت ماسيا كورو ايمو مجرمو جنا بورو اغت اغوا كي مو يغنا ما تو تلو اكيلا ووس ايمو بنداشو اس ایمو یاد کرو وہ موسر ربی تاپے دوشلا اس تو رضوح حضرت گلے تولا
يعني يوسفات بقوله بندق دايا وجين سبعة سطور الحيو خالك هنا بقوله فتكي صلاة وسلام محمد وآل محمد وآل دوه كميل تلاوات كتير الله مسجد كي دور مشكلة ما تيجي مجدلا المنزل نيم غنتاري شهر سنة ما في كان صون كين أقل حاجات بقول مخصوصا كنا قط حاجات بقول داي صون كي كنا هون مخيرات بقول دوه كميل جميل دوس كي كنا مولو سكين جميل بقول جلنا ديك سكين دولات بقول جلنا ديك مكمل جملة مخيرات يا قيامات إدور ولا جملة قيامات أخو فلا أعزو ولا جملة يعني زوني مكمل ضعيف وزليل حقير كره بقوله تشيري متوز هي آغا جلي اي مولونا تصهرون كي متوز هي شخصيات كي تفارق نلوكي كمير دونا بلكي تروتي دوس هي متوز هي حساس هي سورة سب بندات تو اوريا دافي انجو تروتي دوس تاقنا كي تام مزبوط هي تشيري زداوا يا تدوتا نجينم مستبيا دزون كي يو علامات تكابور زون كي تيدو كده تكابور علامات تكور زونا ودسو تروتي دون لدوكو خلايا لكم